ٿا، هيڪلي وڻ ۾ لڪڙي نه سونهين اڪيلائي صرف الله نا جوڳائي ٿي. پريندر سنگهه، سچي محبت، سور ۽ تڪليفان زندگي رو حصو بڻجي پئيندي. چيت زماني ۾ برداشت ايتو ڪونهي اهي جيڪو ڪينا دل سان ڀائي. اهو پيار محبت رو پوتر رشتو جيڪو ماڻهو نا انسان ڪري ڇڏي ٿو. پر ات پر ات ڪوئي ڪنهن سان هسي ٻولي ٿو اهي تي بي درد زمانو الائي ڪٿا انسان بڻي ٿو. ها اندر سنگهه مان جي جيڪي ماڻهو سان محبت اٿي اهو مور ماڻهو منا حد کان وڌ ڀاء ٿو. اسان جو هڪي ٻجي ۾ ساهه پساهه هوتو هڪ پل به پري ڪونهي سرتي اونهاڙا وسڪاڙا سيارا ڀيڙا ڪٽيا. او سياڙي ري سرد راتين ڪڏهن به وسري نه ٿي سگهين جيڪو اسان بنا ڀيڙي گذارين هتي. اتر را هٺيلا واهه پيا لڳتا او سانجهي ٽاڻي وائليو ڏي وٿاڻ تي آتو. اسين ٻئي بي درد دنيا سان لڪي ڪي ڪنڊ ۾ ٻيسي زماني ري واتين ڪرتا. او چونريا نٿا وسرين اندر سنگهه جڳهه ۾ رات سڄي مچ ٻاڙي قرب ري ڪچهرين ڪرتا. سٺا ڏينهن هوتا محبت را ميلا پيا ٿيتا اسان ائين ڪڏهن سوچيو نينهن هتو. اسان ائين سوچيو ڪونه هتو ته اسين جدا ٿي جاسان. آپي ڀيڙا هوسان ڪڏهن به ڌار ڪونهي ٿيان. پريندر سنگهه وات زماني واڙان سين برداشت نه ٿي. اها اهڙي چالاڪين ڪري مان جي من گهري دوست ري عزيزانا ڦٽائي اسانا نيٺ ٽوڙي ڇڏيو. ائين ئي مجبوري وڌي گي اسين هڪي ٻجي کان جدا ٿي گيا اڄ مون جوڻ لا سڪي گيائون. اهي من رو من ڪيو هتو تنها تون دل مون لا. هون مجبور آن تون متان مين تي ڪاوڙان ڪرين هون اڄ به تان جو آن ڪل به تان جو هتو. تون دعا ڪر ويري وڇوڙا هليا جائين جي دلان سچي اي ته ڪڏهن نه ڪڏهن ضرور ملسان. تون لاڙ ري نگري ۾ پرديس ري پٽان تي ڪڏهن به پريشان متان ٿئي. آپي وڇڙي وڇڙي نيٺ ملسان. تنها تين سان روح را رشتا ڳنڍيل ائين جيڪو جسمان ري جدا ٿيڻ سان ڪڏهن به جدا نٿا ٿئين. او پرديسيڙا تون الله ڪري آباد هئين جت به هئين خوشحال هئين. اندر سنگهه اهڙا مٺا ماڻهو، اهڙي مٺي واتين، اهڙا مٺا ماڻهوء را ڏنل پيار ڀلا ڪيئن ماڻهو وساري سگهسي. سچ ساٿيڙا اڄ به پرديس ري پٽان تي اهي محبوب ري ياد ڪري دل ري هندوري تي تري آئيندين. روئڻ کان مجبور ٿي ڄائوندو. بس منهنجا محبوب زندگي رو موڙ اي زندگي ري موڙ تي هزارين ماڻهو آئين جائين ٿا. ڪي وسري جائين ٿا ڪي ياد رهين ٿا. جيڪو هستي هستي وڇڙي جائين ٿا اهو ياد به ڪوٿا رهين جيڪو رواڙي وڇڙي جائين ٿا اهو هميش لاء ياد رهين ٿا. بس جانو بي درد زمانو آپان سان اڃا الائي ڪيتا ظلم ڪرسي. مون تان جو او تنها جيڪو ڏينهن رات تين تي لکتو رهندو، اها اکيان ۾ تان جو اوسيڙو اهي. مانجا مٺا محبوب تون ڪٿ به هئين مان جو اي مسافر آواز تين تائين پڄي. ها مان جو مسافر آواز جي تين تائين پڄي ته هڪ نياپو ضرور ڪري. جي هون سمجهان اڄ به مانجي جانان تنا هون ياد آن. بس مارواڙي را مٺا ٻول تون سيکاري گيو سارا ساٿيڙا اڄ به اسان جي من ۾ موجود.